معاكم اسكا تونيزي تنظم لي جورني بورت اوفرت. كنا فرحانين برشا باستقبال لي بارون لي كانديدا اللي جاو بحذانا، عملوا فيزيت دو ليكول، تعرفوا على ليكيب بيداغوجيك اي ادمينستراتيف، خذوا فكره اكثر على نوتخ ايكول اسكا تونيزي. الحاجه اللي فرحانين بها برشا اللي شاك كانديدا اللي جاي بحذانا عدى ان تيست دو بيرسوناليتي، عرف الشخصيه نتاعو لي تري دو بيرسوناليتي لي بلوز امبورطون، فهم البروفيل نتاعو اي بار كونسيكون تعدل بار لا سويت ا اون سال اللي تلقى فيها مع دي كوتش ان ديفلوبمون بيرسونيل، مع دي كونسيي ان اورينتاسيون اللي يحاولوا يوجهوه سولون لو بروفيل نتاعو انهي سبيسياليتي اللي تمشي معاه اكثر. ان شاء الله نكونوا او موا عاوناهم، سهلنا عليهم الشوا دو كارير نتاعهم، سهلنا لو شوا دو سبيسياليتي. Je suis une maman. J'ai entendu Madame Houdé plusieurs à la FM. Elle a fait un bon interview. Pourquoi pas nous pour la journée ouverte. Vraiment c'était agréable. L'école elle est agréable. L'architecture نتاعها مزيانه برشا. حتى ولدي كان نحسو ضايع شويه في الديزينياسيون وين باش يمشي، ايكونومي، جيستيون، ماركتينغ، كان ضايع. بون لقيتو اللي هو فريمون خرج منها معناها ماخذ اون بون ايدي وين باش يتوجه اكزاكتومون، شنو باش يعمل ماركتينغ ولا باش يعمل ايكونومي ولا كونتابيليتي. نشجع لي بارون باش يقيدوا ولادهم ولا ينفستيو في صغارهم. سي فريمون بور دو بون ينفستي بور ان انفون، معناها نقولوا بور لو بيان اتر دو سون فيس باش يكبر ويعرف روحه وين يحط ساقيه كوم اسكا. علاش؟ على خاطر في ليتود اسكا en même temps تقرا en même temps تعمل دي ستاج، tu pratiques tout ce qui معناها القرايه نتاعك que ce soit finance, comptabilité, marketing ou en plus qu'ils ont le double diplôme اللي باش تبعث انت ولدك يقراه dans 3 ans 4 ans باش تنفستي فيه في فرنسا، قاري double diplôme une seule année في فرنسا، تلقى روحك انت رابح من لي دو كوتي في فرنسا وفي بلادك ولدك بحذاك متني عليه dans un environnement vraiment spécial ou agréable et j'ai rien à dire plus qu'agréable. باشليير جيت اليوم باش نحضر في جورني بورت اوفرت اللي منظمتها الاسكا. بالحق حاجه انتريسونت على الاخر، ننصحكم الناس الكل باش تجيو. عملت ان بتي تيست دو بيرسوناليتي، معناتها تنجم تعرف روحك شنو الحاجه اللي تكمل فيها، وليكيب كل محلاها برشا، عاونتني ونصحتني شنو نجم نعمل وشنو كيما نقولوا احنا الحاجات اللي مطلوبين في سوق الشغل وكل شيء. سي عواطف، je suis psychologue de formation et je travaille actuellement comme chef service au bureau de l'emploi Hamel Sousa. Donc اسكا a pris l'initiative vraiment احنا فرحنا بها برشا انه جينا حضرنا les 3 jours portes ouvertes اللي يعملوا فيهم. Donc c'était une occasion pour vraiment essayer d'orienter les candidats في l'orientation نتاعهم في choix de filière etc. et ça fait partie de notre travail puisque احنا نخدموا برشا على l'orientation et la formation. Donc c'était une occasion de faire des conseils vraiment d'orientation pour voir les candidats choix نتاعهم avec leur profil personnel, avec les besoins de marché de l'emploi, vraiment parce que خاطر احنا en fin de compte l'objectif نتاعنا c'est que le candidat بعد ما يقرا في اسكا ان شاء الله يلقى روحه il est prêt sur le marché de l'emploi et à travers les stages. Donc c'est une occasion vraiment pour les bacheliers يلقى روحه dans un environnement vraiment très ouvert à toutes les opportunités, techniques et méthodes pédagogiques vraiment excellentes. Donc soyez nombreux à continuer à venir à ESCA. أكثر تفاصيل bien sûr ديما تلقاوهم على www.eska.tn E2SCA. surtout الناس اللي تحب تقيد عنا في l'école راهم les inscriptions sont ouvertes. Vous pouvez venir déposer votre dossier directement بحذانا في l'école ولا إلا vous pouvez le faire sur notre site, faire l'inscription en ligne. Après le dépôt du dossier, il y a bien sûr l'entretien d'admission avec l'équipe pédagogique. L'infoline ديما على ذمتكم 20 39 00 39 ومرحبا بكم الناس الكل بحذانا.